ዘለና ሳተላይት ቲቪ ኹም ዘለኹም ቀዳመይ ትቓልና ሰላም እያ እሞ ኣብ ውሽጢ ሃገርናን ኣብ ደገን እትነብሩ ዝኸበርክንን ዝኸበርኩምን ኤርትራውያንን ፈተውትን ካብዚ ካብ ሃገረ ካናዳ ከተማ ቶሮንቶ ምስ ኩላቶም ኣባላት ኣመሓደርቲ ኣምባሳደራትን ወረንተኛታትን ኣለና ቲቪ ዝኸበረ ሰላምታና ይብዛሕኩም። መደባት ኣለና ሚድያ ቲቪ ተከታተሉ ዘለኹም ዝኸበርክንን ዝኸበርኩምን ኤርትራውያንን ፈተውትን እቶም ናይ ንግሆ ዘለኹም ድሓንዲ ሓጅርኩም ናይ ምሸ ዘለኹም ከዓ ድሓንዲ ምሲኹም ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ኮይንኩም ንመደባትና ኩሉ ግዜ ተከታተሉ ዘለኹም ክቡራንን ክቡራትን ንሎሚ ዕለት 25 መስከረም 2020 ዓመተ ምህረት ገለ ትዝታታት ሒዘልኩም መፅእ ኣለኹ። ትዝታ ከዓ ኣዝዩ ሓያል ገዛ እዩ። ምክንያቱ ኣብዚ ኣብ ስደት ኮይንና ገሌና 10 ዓመት ገሌና 20 ዓመት ገለ 30 ዓመት ገለ ከዓ 40 ዓመት ፅሑፍቶ ስለ ዝኾነ እዚ ስደት እዚ ናትና ኢልና ርዒምና ተቐቢልና ኢና። ግን ኩሉ ግዜ ከዓ ትዝታ ኣለና። ኩሉ ግዜ ሃገርና ንዝክር፣ ኩሉ ግዜ ዝዓብየናሉ ዓዲ ንዝክር፣ ኩሉ ግዜ ዝተምሃርናሉ ቤት ትምህርቲ ንዝክር፣ ኩሉ ግዜ ዝተሳለምናሉ ቤተ ክርስትያንን መሳጊድን ንዝክር። እቲ ዝኽሪ ከዓ እዩ ሓይሊ ዝህበና ዘሎ። እቲ ዝኽሪ ዘይሃስስ ስለ ዝኾነ ኣብቲ ዝገደፍናዮ ዓደቦና ክንምለስ ብዘለና ፃዕሪ ከዓ እቲ ቃልሲ ኩሉ ግዜ ሓያል ኮይኑ ክኸይድ ነስ ወከፍና ንስራሐሉ ዘለና ጉዳይ እዩ። ስለዚ ንሎሚ መዓልቲ ከምዚ ኢላ ክገልፅ ከለኹስ እንታይ ኮን ክገልፅ ዘለየ ይኸውን? ብገምጋም እንታይ ትብሉ? እስኪ ገለ እንታይ ኹም ትብሉ? ዝኽሪ ወይ እንታይ ኣርእስቲ ክንህቦ ነዚ ዝኽሪ እዚ? ካብቲ ትዝብለና ትዝብለኩም እቲ ዝረገፅኩሞ መሬት፣ እቲ ዝረገፅኩሞ ፅርግያ፣ ዝረገፅኩሞ መሬት፣ እቲ ኣፍላጋትን ስንጭሮታትን ኣኽራናትን በብሓደ ፀብፂብና ኮይኑ ውድእን ኢና። ግን እንታይ ክብል ደልየ? ካብቲ ኣብ ግዜ ብረታዊ ቃልሲ ዝተደርፈ ፅቡቅ ደርፍታት ዝነበረ ሃገራዊ ወኒ ዘለዓዕል ዝነበረ ናይ ዝተፈላለዩ ዘየምቲ ገሊኦም ጉቦኦም ፈፂሞም ዝሓለፉ ገሊኦም ከዓ ክሳብ ሕጂ ዘለዉ ኣብናይ ደንበ ኣለዉ ብዘየ ገድስ ንሎሚ ዝራሞ ንሃገርካ ጥምተዓዘባ ዝብል ኣርእስቲ ሒዘ ክመፅእ መሪፀ። እዚ ደርፊ እዚ ዝራሞን ሃገርካ ጥምት ዓዘባ ኣነ ክዝክሮ ከለኹ ኣብቲ ብረታዊ ቃልሲ ቅድናፅነት ዝነበረሉ ግዜ ክሳብ ክንደየ ዘኸኽረና ነይሩ ንዝተፈላለየ ከባቢታት ናይ ሃገርና እቲ ኣብኡ ዝነበረ ኣታዊታት፣ እቲ ኣብኡ ዝነበረ ምንጭታት፣ እቲ ኣብኡ ዝነበረ ሓደ ሰብ ኣብ ዓራርብ ኮይኑስ ብዛዕባ ሰሜናዊ ባሕርን ደቡባዊ ባሕርን ብዛዕባ ዓላን ብዛዕባ ፍልፍልን ክድረፍ ከሎ ኣብ ሓንጎሉ ዝመፀ ክሳብ ክንደይ ትዝታ ከም ዝነበረ ይዝከረኒ። ምክንያቱ እቲ መራፍእ ብቐጥታ ነቲ ዝዓበየ ከሉ ከባቢ ስለ ዝትንክፎ ኣብ ሓንጎልካ ይመፅ እሞ ዝያዳ ናሃሪ ጌርካ ክትከይድካ ኣይደረኸካ። እምበኣር ንሎሚ ዝራሞ ናይ ሃገርካ ጥምትና ዓልቲ ዓዘባ ኣብ ዝብል ኣርእስቲ ካበየ ክጅምር በየነ ክጅምር ኢለውን ኣሓስብ። ካብ ከባቢ ዝዓበየ ኩሉ ከባቢ ፍልፍል ዶ ክጅምር? ካብኡ ጀሚረ ክሳብ ዓደይ ዶ ክኣቱ ይብል። ግን ብደረጃ ሃገር እስኪ ብደረጃ ከባቢ ወረዳ ወይ ዓዲ ዘይኮነስ ብደረጃ ሃገር ኢለ ክሓስብ ከለኹ ምክንያቱ ንሃገር ንቃል ስለ ዘለና ሃገረውያን ስለ ዝኮና ሃገር ክንመልስ ከዓ ከይተሓለልና ንሰርሕ ስለ ዘለናስ ካብ ምብራቅ ንምዕራብ ክኸይድ ከምኡ መሪፀ። ምክንያቱ ዝኾነ ይኹን ናብ ኤርትራ ዝኣቱ ካብ ስግር ባሕሪ ናብ ገማግም ቀይሕ ባሕሪ ባፀዕ ዓሰብ ስለ ዝኮነ ካብኡ ከዓ ብመኪና ብዜታዊ ተፃዒኑ ብዜታዊ ተፃዒኑ ናብ ማእከል ናብ ኣስመራ ካብ ኣስመራ እውን ብክረን ገይሩ ንመታሓ ስለ ዝኸይድ ንሎሚ ምስ ገለ ዝኽርታት ናይቲ ከባቢ ኣነ ባዕለይ ዝረገፅክዎ ኣሰራ ፃብዕተይ ኣብኡ ዘሎ ካልኦት እውን ዝረገፅኩሞ ዝተቃረስኩምሉ ዝተዋጋእኩምሉ ድፋዓትን ዕርድታትን ተሽክላትን ናብኡ ኣሎ። ገለገለ ከዓ ደምኩም ዝፈሰሰ ኣብቲ ከባቢታት ፅርግያታት ከም ዘሎ ኣፀቢቀ ኣምን እየ። ሕጂ ካበየ ክብገስ ኣብዚ ናይ ሎም መዓልቲ ሒዝየ ዘለኹ ካብ ምብራቅ ናብ ምዕራብ ኢሉ ኣለኹ
ኣብዚ ቅፅል ግዜ ከዓ ኣብዚ ጥዕም እዋናት ካብ ሰሜን ክሳብ ደቡብ ከቕርቦ ክፍትን እየ። ብዕድል ኣብቲ ዝሓለፈ ጉዕዞ ናይ ብረታዊ ቃልሲ መብዛሕትኡ ተጋዳላይ ዘይረገፆ ቦታ የለን። እታ ኤርትራ ትበሃል ሃገርናስ ካብ ጫፍ ናብ ጫፍ ዘይረገፃ ተጋዳላይ የለን ተተባሃለ ምግናን ኣይኮነን። ክንዱ ስለ ዝኾነ ከዓ ሰፍ ዘይብል መስዋእቲ ከፊልና ናፅነት ተረኪቡ ተባሂሉ እንደገና ከዓ ሕማቅ ዕድል ኮይኑ ባህጊ ተጨውዩ ሃርታ ተጨውዩ ናፅነት ተጨውዩ ከዓ ከምኡ ስለ ዝኾነ ከዓ እምበር ሕጂ ነቲ ዘለና ትዝታ ናይ ሃገር ትዝታን ናይ ህዝቢ ናፍቆትን ብግብሪ ክንበፅሖ ስለ ዘለና ከይተሓለልና ንሰርሕ ኣለና። እምበር ካብ ባፅዕ ክጅምር ባፅዕ ወደባዊት ከተማ ኤርትራ ሉል ቀይሕ ባሕሪ ከዓ ትበሃል ነይራ። ሉል ቀይሕ ባሕሪ እዚ ሓደ ካብቲ ናይ ባፅዕ ግርማን ትሕዝቶን ምስ ከባቢኣ ዝዛመድ እዩ። ስለዚ ካብ ባፅዕ ተበጊሰ ፅርግያ ፅርግያ ዝኸይድ ሕጂ ካብ ፅርግያ ኣይወፅእን እየ። ምክንያቱ ትዝታ ካብ ፅርግያ እንድሕር ወፅየ ንባፅዕ ገዲፈ እንድሕር ደንጎሎ መፃልየ ኮይነ ንወገን ሰሜንን ደቡብን እንድሕር ከይደ መወዳእታ ዘይብሉ መንገዲ እዩ ዘሎ። ካልእ መዓልቲ ክንምልሶ ንክእል ኢና። ሕጂ ግን ካብ ባፅዕ መክወፅእ ካብ ርእሲ ምድሪ ካብ ውሽጢ ባፅዕ ወፅየስ ትኽለ እናተጓዓዝኩ ኣበይ መፅአ ኣብታ ቀዳመይቲ ዘላ ክስገር ዘለዋ ስጋለት ቀጣን መፅአ ስጋለት ቀጣን እታ ሓደ ኪሎ ሜትር ዝኸውን ርሕቀት ዘለዋ ንባሕሪ ከፊላ ናብ ውሽጢ ባፅዕ ተኣቱ ሓንቲ ቀጣን ሰንሰለት ወይ ቀጣን መፅዓን ንበላ መፅዓን እያ ካብ ባፅዕ ክመፅእ ከለኹ እምበር ሕጂ ትኽኢለ ብስጋለት ቀጣን ገይረ ክዘክር ከለኹ ከዓ ትዝ ይብለኒ ኣብኡ ኣሎ ዕፅምቲ ኣሎ ደም ኣሎ ኣብ ነፍሱ ወከፍ ትርቢዒት ሜትሮ ደም ናይ ኤርትራውያን ዘይነጠቦ ቦታ የለን። ኣዕፅምቲ ናይ ኤርትራውያን ዘይተቐብሮ እውን የለን። እምበኣር ትዝታ ናይ ሰሊና ኢለ ክዝክር ከለኹ ወይ ትዝታ ናይ ስጋለት ቀጣን ኢለ ክዝክር ከለኹ ኣብ 1977 ዓመተ ምህረት ባፅዕ ናፃ ንምግባር ዝካየድ ዝነበረ ከቢድ ኩናት ክሳብ ክንደይ ደቂ ኤርትራ ኣብኡ ንመስዋእቲ ተኸፊሎም ኣለው። ብድብድቡ ጥራይ ካብኡ ሓሊፈ ሲነማ ኣይዳ ሓሊፈ ካብ ባፅዕ ወፅአ ይኸይድ ኣለኹ ንኸበሳገፀ ወፅእ ኣለኹ። ንኸበሳገፀ ክወፅእ ከለኹ ከባቢ መያጣል ደማስ ከባቢ መያጣል በፂሐ ካብ ከባቢ መያጣል ከዓ ይኸይድ ፅርግያ ብዙሕ የማት ፀጋም እንድሕር ዝብል ኮይነ ይውን ሰዓታት ኣይኣክለኒኒ ግን ትኽእል ፅርግያ ክኸይድ እሞ ካብኡ ሽዑ ናብ በፂሐ ናብ ጋሕቴላይ በፂሐ ጋሕቴላይ እቲ ኩሉ ሰብ በስመራ ዝመፀ ብባፅዕ ዝመፀ ዘዕርፈሉ ቦታ እዩ። ቤት ቁርሲ፣ ቤት ምግቢ፣ ዝተፈላለዩ ሸቐጣሸቐጥ ኣለዎ። እዚ ካብቲ ብዙሕ ግዜ ዝተመላለስኩሉን ዝረገፅክዎን ትዝካ ይብለኒ። ምክንያቱ ኣብ ጋሕቴላይ ኣሰረይ ኣብኡሎ ርጋፅ እግረይ ኣብኡሎ የማንን ፀጋም ድሕሪ ከትካ ከዓ ተፈላለየ ፅርግያታት ንሰሎምና ዝወርድ ፅርግያ ኣሎ ናብ ካልእ ወገን ደቡባዊ ወገን ከዓ ዝወስድ ፅርግያታት ኣሎ። ግን ትኽኢል ዓቐበት ክድብ ዓቐበት ድብ ኣለኹ እምበኣር ሕጂ ካብ ጋሕቴላይ ዓቐበት ክድብ ከለኹ ከዓ ደንጎሎ ታሕታይ በፂሐ ደንጎሎ ባሕታይ ታሕታይ ከዓ ጥውጥዋይ ዘለዎ መንገዲ ካብ ደንጎሎ ታሕታይ ከዓ ኣብ ደንጎሎ ላዕለዋይ በፂሐ ኣልቶን ባሶን ዝበሃል እምበኣር ሕጂ ካብ ደንጎሎ ላዕላይ ናብ ግንዳዕ ገፅ ክኸይድ ኣለኹ። ናብ ግንዳዕ ገፅ ክኸይድ ከለኹ ኣብ 77 ዓመተ ምህረት ኩናት ተካይድዎ ኣብኡ ዝተኸፍለ መስዋዕት ኣሎ። ኣብ ዝወደቁ ጀጋኑ ኤርትራውያን ከም ዘለዉ ብዙሓት ካብቶም ገዳዮም ተጋደልቲ ትዝክርዎ ሓቂ እዩ። እምበኣር ከይድ ኣለኹ ሕጂ ናብቲ ነዊሕ ናይ ሓደ ዓመት ምርብራብ ዝነበሩ ድፋዕ ኣብ ቦኑስ ቢሮ በፂሐ ቦኑስ ቢሮ ኣብ መንጎ ግንዳዕን ኣብ መንጎ ደንጎሎን ዘሎ ብርኽ ዝበሎ ቦታ እዩ። ድሕሪ ምሕራር ባፅዕ ድሕሪ ምትሓዝ ባፅዕ ናይ 1990 ዓመተ ምህረት ተጋዳላይ ወይ ህዝባዊ ሰራዊት ሓርነት ኤርትራ ንቅድሚት ገፁ ምስ ገስገሰ ንከበሳ ገፁ ምስ ገስገሰ ኣብቲ ቦኑስ ቢሮ ዝበሃል ቦታ ምስ በፅሐ ደው ኢሉ ካብኡ ክቅፅል ኣይከኣለን ተሓይሊ እቲ ሕማቅ ተኣምር ዝነበረ ከዓ ፀላኢ ኣብ ገዛእቲ ቦታታት ተጋዳላይ ከዓ ኣብታሕቲ ነይሩ ብደንጎላን ብመደረጋሕን ብቡምባን ተጋዳላይ ዝሓለፎ ናይ ሓደ ዓመት ሂወት ኣዝዩ መሰግሕ እዩ። እምበኣር ክኸይድ ኣብኡ ግን ዝተኸፍለ ደምን ዝተኸፍለ ዕፅምትን ዝተኸፍለ ህይወትን ኣለና ኣብኡ ኣለና እዚ ዋጋ እዚ ስለ ዝኸፈልና ከዓ ኣፀቢቑ ዝሕምመልና
ናይ ሃገር ጉዳይ ምክንያቱ ርህስካ ተምፆ ገንዘብን ክርሃስካ ተምፆ ገንዘብን ነንበይን እዩ እዚ ካኹም ስለ ዝኾነ እዚ ሃገር እዚ ከዓ ዋጋ ስለ ዝኸፈለሉ ህዝቢ ኤርትራ ደም ስለ ዘንጠበሉ ዕፅምቱ ስለ ዝኸስከሰሉ ሂወት ናይ ብራውር ደቁ እውን ስለ ዝቀበረሉ ህዝቢ ኤርትራ ምቐረት ናይ ሃገር ልዕል ኩሉ ክስማዕና ይግድን እዩ ዝኸይድ ኣለኹም በዓል ሕጂ ካብ በርስ ቢረስ ቁልቁለት ገፀ ይወርድ ኣለኹ ቁልቁለት ገፀ ምስ ወረድኩ ከዓ ኣብ 1993 ዓመተ ምህረት ኣብቲ መቃብር ስዋኣት ይተኣከብ ዝበሃሉ ዝነበረ ዕፅምቲ ይተኣከብ ዝበሃለሉ ዝነበረ ሓውልቲ ይሰራሕ ዝበሃለሉ ዝነበረ ከዓ ልዕሊ 50,000 ህዝቢ ካብ ኣስመራን ከባቢኡን መፂኡ እቲ ኣብኡ ዝወደቐ ዕፅምቲ ተኣርዩ ኣብ ሓደ ቦታ ተቐሚጡ ሓውልቲ ተገይሩሉ ኣነ ኣብኡ ነይረ ኣብቲ እዋንቲ ትዝ ይብለኒ ከዓ ትዝ ይብለኒ እቲ ዕፅምቲ ዝመፀ ኣብ ሰራዱቁ ተቃርዩ ዝመፀ ብዝተፈላለዩ ቆራላት ገይሩ በተን በጣሓት ገይሩ ዝመፀኡ ሎቤት ገይሩ ዝመፀኡ ክንደይ ዕፅምትን ክንደይ ሰራዱቁን ባንዴራ ተሸፊኑ ኣብኡ መፅዩ ኣብቲ እዋንቲ እዚ ሕጂ መራሒ ናይ ህግደፍ ዘሎ ኢሳያስ ኣፈወርቅን ኣብቲ እዋንቲ ከዓኒ ብፁእ ጳጳስ ኣቡነ ፊልጶስ ቀዳማይ ፓትርያርክ ናይ ኤርትራ ከዓ መፅኦም ቃል ቡራኬ ሂቦም እቲ ዕፅምቲ ኣብ ክቡር ቦታ ተቐሚጡ ትዝ ይብለኒ ግን ኣብቲ እዋንቲ ዝነበረ ኩነታት ክሳብ ክንደይ ዓሚቕ ዝኽርታት ነይሩ ክሳብ ክንደይ ንብዓት ፈሲሱ ኣብቲ እዋንቲ ብሓቂ ዘተሓሳስብ እዩ ኣይሄይ ዝኾነ ንብዓት ናይ ኣዴታት ካብ ከበሳታት ዝመፀ ካብ ኩሉ ከባቢታት ኣብ ግንዳዕ ዝወደቐ ወዳ ኣብ ግንዳዕ ዝወደቐት ጓላ ኣብ ግንዳዕ ዝወደቁ ኣሕዋቱን ኣሓቱን ነዚኣቶም ክቀብርኒ ዝመፀ ህዝቢ ልዕሊ 50,000 ዝብለኒ ብኽያት ከቢድ ብኽያት ተበኺዩ ከቢድ ንብዓት ክንደይ ንብዓትን ክንደይ ብክያትን ኣብኡ ፈሲሱ ትዝ ይብለኒ ክኸይድ እምበኣር ትዝታ ግን ኣብ ሓንጎላይ ኣብ ርእሲ ኣሎ ኩሉ ግዜ እዚ ትዝታ እዚ ስለ ዘሎ ክንዲ ዝተኣክል ዋጋ ከዓ ስለ ዝኸፈልና እምበኣር ክሳብ መወዳእታ ኣኽር ጣልጋ ኣኽር ጅንዲ ከም ዝበሃል ነዚ ስርዓት እዚ ሓግሒ ግና በቲ ናይ ዓርበ ሮብዕ ፀትፊ ሸለውለው ክሳብ ነብሎ እቲ ቃልሲ ኣቦቱ ኣሎ ካብቲ ቃልሲ ከዓ ምንም ፍንትት ምባል ከምዚ የለ ፀላእቲ ኣፀቢቆም ክፈልጡ ክእሉ ኣለዎ ምክንያቱ መሬትና መሬት ኣብሓጎታትና ዓድና እዩ ረጊፅናዮ ኣብኡ ዓብና ኣብኡ ከዓ ተወሊድና ኣብሓጎታትናን ኣቦታትናን ከዓ ኣብኡ ልዕፅምቶም ከመይ ገርና ንሕና ነዚ ክንገድፎ እምበኣር ኺድ እቲ ቁልቁለት ወሪደ ኣብ ግንዳዕ በፂሐ ኣለኹም ግንዳዕ በፂሐ ብየማን ፀጋም ግንዳዕ ፅዕምቲ ከተማ እያ ጀራዲን ነይርዎ ቀደም ትወላጉል ጀራዲን ኣራንሺ ብዙሕ ኣራንሺ ነይሩ ዝከረኒ ኣብ 78 ዓመተ ምህረት ኣነ ኣብ ጊንዳዕ ነይረ ኣብቲ ከባቢ መብረቃዊ ግንባር ስለ ዝነበርኩ ጊንዳዕ ኣራንሻ በሊዐ ማያ ሴትየ ማያት ከምኦም ሴትየ 1978 ቅቅድ ምዝላቅ ምዝላቅ ክኸውን ከሎ ኣነ ምስ ካልኦት ኣሃዙታተይ ካብ ጊንዳዕ ኣዝሊቐ ካብ ጊንዳዕ ኢና ዝሊቕና ንሕና ትኽልና ንጋሕተላይ ወሪና ካብ ጋሕተላይ ከዓ ንሰሎምና ጌርና ንስሓናኣቲና ማለት እዩ ኣብቲ እዋንቲ ግን እቲ ኣብኡ ዝነበረ ጀራዲን ትዝብለኒ እዚ ይበሃል ጀራዲን እዚ ይበሃል ኣራንሺ እዩ ነይሩ ኣራንሺ ካብ ውሃተ ተቐንጢቡ ናብ ክልቲ ድፋዓት ኸይድ ነይሩ ናብ ሰይድሺ ኸይድ ነይሩ በቲ ከዓ ናብ ባፅዒ ኸይድ ነይሩ ፍሪጃት ከዓ ነረን ኣብቲ እዋንቲ ክሳብ ከባቢ 6-7 ዝኾና ፍሪጃት ነረን እዘን ፍሪጃት እዚኣተን ከዓ በረድ ሰሪሐን እቲ በረድ ከዓ ናብ ባፅዒ ኸይድ ነይሩ ካብ ኮልጎ ዲሰሎ ንተጋዳላይ ከድሕን ተባሂሉ ዝስራሓሉ ዝነበረ ትዝ ይብለኒ ፀቢቑ ብሓቂ ትዝ ይብለኒ ብዙሕ ትዝታታት ብዙሓት ሰባት ከዓ ይረኣይኒ ኣለዉ ሕጂ እውን ምሳይ ዝነበሩ መጓዓዝተይ መቓልስተይ መሳለፍተይ ዝነበሩ ዝነበራ ኣብቲ እዋንቲ ኣብዚ ሓንጎለ ይመፅእ ኣሎ ስለዚ እዞም ሰባት እዚኣቶም ዋጋ ከፊልና ኣሎም ነዚ ሃገር እዚኣ ክንዝዝኣክል ዋጋ ተኸፊሉ ብሓይሊ ኢድና ጠውዮም ንዓና ካብ ሃገር ኣውፅኦምና ንሳቶም ኣብቲ ውሻጠና ከፊሎም ደቂስና ኣይንሓድርን መሬትና ስለ ዝኾነ ናትና ስለ ዝኾነ ተኣራንሺ ክሳብ ሕጂ ንርአን ዘሎ ልሙዕ ኣግራብ ኣብቲ እዋንቲ ነቲ ኣራንሺቲ ሓላፍነት ሒዙ ተረኪቦ ወይ ዝሕልዎ ዝነበረ እቲ እዋንቲ ክፍሊ ሕርሻ ዝበሃል ናይ ህዝባዊ ግንባር እዩ ክፍሊ ሕርሻ ኣብቲ እዋንቲ ሓላፊ ናይቲ ጀርዲን ዝነበረ ከዓ ኣብርሃ ጋርዛ እዩ ኣብ ራሽያ ዝተማሃረ ወዲ ጋርዛ ሕጂ ኣመሓዳሪ ናይ ዞባ ጋሽባርካ ከም ዘሎ ንሰምዕ ወዲ ጋርዛ እዩ ሓላፊ እዩ ነይሩ ኣራንሺ ተደሊካ ምስ ወዲ ጋርዛ ክትዛርባ ኣለካ ወዲ ጋርዛ ኣራንሺ ደሊና ኣለና ሓደ ክሻ ክልተ ክሻ ሰለስተ ክሻ ተባሂሉ እውሰድ ነይሩ ተኣራንሺ ትዝብለኒ ሞ ክወፅእ ንማያትኩሞም ገፀ ማያትኩሞም ገፀ ምስ ወፃ ከዓ ሕፂት ትበሃል ኣላ ኣብቲ ዓቐበት ክትሕዝ ከለካ የማን ፀጋም እናሪኻት ዓቐበት ብየማን ብፀጋም ከዓ ኣግራብ ተሃሰስ ከመይ ዝኣመሰለ ኣዕዋፍን ከመይ ዝኣመሰለ
قتلي حبر فلاي ابناي بحر خرامات كتري اقول لها دس زبل عقبت مزيب كان لعلقة مبتكلا خا اتا زبلسي نفس زبلسي اير زلوا امونغو خبسان امونغو قلان تركب وين دقا مبتكلا تا ازياد صبغتي نيشتي مچوتي كتما دس بلكا عمباباتاتن فيرن اقراب نايت إلان زرو عبيت أقرب جزاوتن بتلان سرعة عبيتي تزات دلوا قرصات سجيركا توز إن بات كلا قبل كل خوقة بات حتى وقنت عايز كرني جوج الله عسر تحمشته مجمر تأوان تعشرة ملز نور بوتا مخلقة تزيب لني مخنياتو أبوون أسر نايس وقت على أبوون أسر نايزم حجنا بعير عروز خدو سأسر لبوتا مخلقة تزيب لني إذا تزتات تزخلو تأساسي رزخيت كا هاجر أو حارق وي هاجر أو جمد مخانو أسبيو يذكرني كخيد نلعب جزء خيد حجي كم بات كلا نحر مسيح حجي ما الله نفاسيت كم نفاسيت حجي قلت من قد يزلو حدا عقب توس نسيت شيء جزء كتوس كلا أيكا نوجن على جزء خيد محبار جزء كتوس دالو نيم محبار من قد يزن حلا عندكم حرزات وما تخيله نبت عبو ختم خاتو مزدي ابن عم بار حجي قبل على مزدي بكا سيدي شي سيدشي عصر شديش تمالتي عصر شديش تخاوس مالا كيلومتر دفع ناي صورة زنور الأواني دفع أسباب من بالحر نتير ترى زنور اللي سيدشي إزي درفون تدري في اللي أبت أوانتي كاب سيدشي حلف النها شجرني أربع ربع باردورفو باردورفو أبسط على لي أوانات بزحات أوقاتكم شهيد سيتهم بالرأس سيتهم مجبل عليكم بلسكا بلس أبلس أي كريمة تشود الله سجميلا درفيت سلازي بلس كا حدا خبتي أبو زي خرمتي هزب زي عنقل مهرتي سقع هياب ناي إرترايو مبارك خيد اتبلس أوز انحمو كدي ابن العلقة سي مسوس أهو بيت قرقش وزيح بيت قرقش متو ناي اسمرايو بيت قرقش مسبس حكم بار حجي اسمراس بيين توا بيين كي يوسع مخياتو تخيل أخا بيت قرقش نميزان حرمسي خام ميزان كاتخيله بتي قدرنا ناي كذا مملير جزء أنا ما بشاور جزء دحر مسيه ما قد خرن حيز خيدة مخنياتو أنت تعال أب كاتيدرال جزء خيدة عاوز الله تفعل لي توت واي أي كوس عننيو في عاد جزء أنت خيدة خم قدر في جزء ويترى فل جزء إيربورت جزء نهر خيدة خام من قد يكسي حتي مبارح جي تخيلة نبي جزء خيدة الله حجي كاب قدرنا كذا مملير مسورتكو ناي كذا قدرنا يستكسر الله ما بشاور ما بشاور جرح تخيلة وريده بخباب يونيفرسيتي غيره تشيشورا غيره ني ماي تماناي وي باراديزو غيره ها بلوكو قدفا بليانس مرس وز اوس مرا كنديت امر تسريح بفيداين نفس فال اللي قرنا عتنا يتقدم اب اون سخفله هيوت الله او زنا تبي ناي جيغانو سمتن دمنون الله غن اسك نوصا نغدفا سرجا مس حالفكو ان يريدا أسمرا مسوس أهو قد مسرجع مبصحي تفعل لي أنا عشان أشتع تطلع جن بتعبي زبالة عدي مبادر هيا مبادرة تسلم لني خلياتو مزحات تك مبادرة هو مقادل تي مواس تي مسالف تي سلزن ورو مبادرة على عديو جن خيط خام مبادرة هو نحلفة أبتو كورز بحال روالو تو كور كابو زي كلا بيتسات زلو أبتفعل لي وانا تون سبعة في دشتان سبعة شو عتن عام سمرت وجزء كايدو لزن بره جزيو تدري في اللغة أربعة كور تدري فلو ناي أربعة كور زنوره درفتات ناي سبعين شديش تنا عمت مرت تزيب لنا تزيب لنا ما يخيد كاو حليفة أنا بيجلس يخيد جي سرجع سرجع أي بسح إذا حجي نوزوا هاي لما دلوا نوزوا سرجع قبل سرجع ها بقان قا بليان مخانو ناي بليان تولى دو نقول نعم سرجع مالت كأني أحاط ما قيلهم مالت يبو أنقا بليان من هالبات اتناتي مرد داتا كاب دك بليان سمع قوي قن اخيد كاب سري جاغا خاب تفالي اللي عدتا تالو ورد مسبلكا عدو كولو مالو ورد مسبلكا قشناشم مسكتكا اب سفالي اللي خبابيتات قول اقول ني وغن يمان حيولون وغن يمان قد يفكا غاتغيل كان بيت عطو عطو كليزان او عطو كليزان تا عطو كاب عطو كليزان كا ورد كنبل مغنياتو مثال قلت ايفين عبتي زودر يدلخو تارجيت مثال كبسح عطو كليزان حليفة اتي اوزر الله استفال عليه توت واي من قدل بتقرأي تباهيلو سواء أب أخ حبرنجا تبهل الله نيا كدم نيا كوماندس نوت أزين بريت حبرنجا حبرنجا أتفول توهم دك حبرنجا أون اللهم حبرنجا أنت ما لتيون من الوقت نقدر من قد يتقص قبله بقام قبلين مخانو دك قبلين يزار وليم حبرنجا أنا بقول نحن نمبر حبرم قوا قوا إزبال مغنياتو
حابرو مالت بقام قابلين أنبسا مالتي قواقوا مالت كابعتي حجي ورد مسال كابت حابرون قواقب تحتي نسأقام كتورت كوالا أقول له عبي تبعات تاس كذا ما أنا بس نبرو ويو حجي تشي مناي كذا مسال زخوانا حابرون قواقوا قبال كل حجي بعتي أنبسا مالتي بقام قابلين كابو ورد مسال كا جن كي ورد كوا أحمل سكول كا نابتي نابتي حابرون قواقوا نابتي نزبان كمان دس نبرو ون أبن كا قرب ملس كبر مو قال قال أبوها أسر أو هادم أو هاسمتي نايجوغانو تغادلتي ألومو تزيب لني إذا ها أبشحن شعات بيتن سعاش ديش تنعمة مالات كوينة تغايدو أب هابرون غا ورحي زكرون جن أبو ها غلس تسووو تغادلتي نيرم حتى خابتو ما أوس تسووو غا برهان مسفن زبهال كوميشنر نايغان تازن باري أبت أمانتي أو تسويو برهان مسفن زبهال برهان مسفن عاي ودحات النايو أو هم تسووا ها أقدم فريتي إذا حد غزية تزاري يقول لني يا أبز حرف أول بزعل حتى إني وداس زبها المالج كغيد قن كغيد نعيلا برد بس حلهم عيلا برد اتقدم أب غزية هاي لس الله سي ميدا هاي وس أنا قلنا كساب كندي فريات نيرو كساب كندي أرنش كساب كندي مندرين كساب كندي بنانا تتس عينو نباس عز خيز نوري أز أبي غز كارنا أبت أوانتي عيلا برد زفري فريات نسعدي عيد خيز نيرو اکسپورتی زخون، خساب نه اکسپورت استاندارد زن واریو. نبسته ولی لی بوتات از خیز زن واره. خساب نمکلای مبرق از خیز زن واره. زرعت نه ایرتر نبته اوانتی. ایرتر بزه اکسپورت تو گورال زن واره گزیهیو. اب گزیه هلس لاسن اب اوان فدراسیون زن واره گزیه مالی. دهارگون تا کوینو. به بگر نت دخمه نت قط قط نت قط قط نت قط قط خیدو. سورا اب تخواب مسیو کوینات مسیو نه کوینات عودو خیدو. اب گزیه مثل انکار زن وارلو. دتو کل حرشاتات عنیو. دهارکه بدي حرت تسعان حدا ونزخون يهون صقناتات أي تخيل دولن كم أي لا خمتا أب تسعان حدا كان أدخل لنا زنبر كاب آخر ما نزقد ذات كوينا إذا كم إلا نزار ولدنا خا بتخك الحقي جن أبو رجاسكم الله ذكركم دولا زخول سرجات كده خال كبار واجب ميركم كتور دخل لهم إلى برد نسقام نيمان دولا عقبة كلن تحرقمو بتحدو جن من قد دبرسينا مريم دبرسينا دوس الله بتحدو جن كا نعان سبعة دوس من قد الله جن كان حلفا تخساد تسبب كساد برتع كوين هذين ورا الله نعيا إلى بريت كن مستغرام مو نخرن جزنا هنكيد نخرن جزنا هنكيد كل نخاني أبتفلا لي بوتاتك كم بعد حليب بنتنا الله تفلا لي نعيا بلي ناشت ناشتو عتاتون الله زي حليف كها كرنت على كرنت على تبها الكاب كذا ما تحيزو كاب جزية إليان كاب جزية مجزاتنا هاي لسلاسي كرنت على تبها بلك خرن كرنت على سلام تا کارنت عادت تبعیل آن تا زانتان تاریخم کل آخر گن کارنت عمت کتما تنافقیت کتما تفتویت کتما برت وعزی بلا برت عکا زحل زی بلو من گوی نیاز خوانی ازیو بزبهگ ایر زللو وایو زیا کتما زیا خواب تفاله لی بزبنت لیان سرعو هنس آتات آلو هم بعد بالاسوری بالو کم بعد روشان باسکوسلو کم بعد تفاله لی آب گزیت لیان استهانسو ناي تليان هنساتات بناتهم شمس وعون كساف الجي كم زلوا إنا نفلت جن خيد لا تغير خوارد مهنيات ونوح من قد سلا زلني تزتاتات جن الله عمنو سوكف سرقيا أسر الله عمنو سوكف أنقول عمنو سوكف دفع عمنو سوكف تابتات نتاب دم الله بس أنتي هيوت استأبرو بوتاتات نايرترا موتات عيبلون ازي إنا بعرقفلنا حجي أتامن إسي كتفولت زلكاتي أبوتات كان أبحاقوتات كان زخفلو واقع أزير الزين مهانو نغير من قدي إن دا تغسكو خيدا لغو جن كاب كارن كوز أمو نقول قولت تنقل حاس كورد تنقل حاس إتي أب جزي خلا أكوينات عالم أمونغو سراوت إليانن سراوت إنجليزن ناشو دشتا ورحي كوينات ستخايا دلو إيو أبو يمانن سقا من دحر يهما خونكم كا مقابر ناي انجليز الله مقابر ناي تليان الله ابو زمت حدا ناي جنرال ناي تليان مقابرون حاولتن الله افورتو ناي كرن اب تنقل حاس سخيا دخوينات شدش سوارحي مستواقو انجليز نسراو تليان القي غمام اب شعن شعاته بتسوعان شعاتن عامت مهرت تقادا لاي هزباقو مبار حارنت ارترا او خواقا كولوغن نتا او زنبارس الاي اب سلس سمعال تدمسيتوه أفسر السماع تقع كرن ناس أهوينا زي أفشحن شعات بيتي سوعان شعاتن ب على شمونتي حملة زنبرة عاوتي
حجي ابتا عاود ندير الجزء خي مالشكم مكور نقول كل الجزء يخلي دار لكم صورتكم ابتا فلا لي عدد صار نهبلين على الله ابتا حتى مصورتك كم بعال انجرني بعال عدر ده زلواز ين عشتن عشتو قديفة ني انجرنن عدر دن كيده كبابي اوردت بس يحلهم بار اوردت تاريخاوي بوتا هبتام عدي عدي جرادين عدي حملتي عدي بنانا عدي أرنشي عدي كله انسساتات عدي سبا هبتام هبتام كدام كا ابقزيه هيرو سلاسي حدا فابريكا زنورها نايعيكا فابريكا يو ازي نايعيكا نايكشا ندخشا زبها دلو كابو يزو السيدنيرو ازي حدا خابت منشي نايعيكا زنبرة فابريكا او تعوناتات كم زلو نفسو كف زفلتا قد دايب جن كخيين نبارون تقس امنالوات كي مسيح ندو كي نقحلني ازي تزتاتاتني هاقري قبل بي سلزلو اب حنقولي سلزلو اب دمي سلزلو كلو تسرقيا خاسلز رقص كوخا تزيب لني اغوردت رقص ايو كلو تخوابيتات كخيد جن نموغولو قص اخيد موغولو قد موسيحيكاني سرقيا سرقيا مسكتكو كعلاي زبها الربالو روبا كعلاي نفس وقف تفولتو ايو بينتو لو قدمو تبينتو مسرحو مسحات مخايناو شكالا خمز نوران مسحات تسحيبا وسا خمز نوران بزح بادلان افرازان دامس اسد يسرح خمز نوران نفولتو قد دايو دحار كعلاي كحالفا مو مغولو خاتو مغولو عد نارايو عد بيهرا نارايو كنا ما ونا تخبابي اللو جن مبو قولوتي توسد الخبوتا مغولو مسوط تحيز خيد ناي بيشا زبهالالوت بيشا حجز ورق زوات زلون ارت خبابي ايو تفعل لنا عشنا شو عدتات كالو ابتي بع الكفرين كلوا بع الكالوت الله بع الارد الله بع الجلل وزيون عشنا شو عدتاتون تم دك نهارا اتصبيكم تذكروا تم دك خنامة اتصبيكم تذكروا ارت خبابون تجرس ولا زلون دار جابوا صحت بهرات زين سلس بهرات زيادة ارت خبابي زين بران بوسنت بحرشات زين برهزب مخانو خجل سلي كحلفن بارجي ني مقولون تهر حالي فقا حجي نا بارن تو قصة مسأل لهم مو عقبة نا بارن تو دخ حزة يوز عادي لا عقبة نا بارن تو بتخك المغنية تو تزت عسل زلني أبارن تو أفورتو أب عدق الشي أب سفلا لي بريما كنتري بزح تزت عسل زلنا أزب بقى خاص لزفلتو تبوتا سل زر قص كوا تزت عسل زلني أيرسان مثلا كيرسان قاعد حجي تزت عسل زر من هاجر كاتم تعزب عسل دلهم كباسه جميرة أبي بس يحلو حجي بارنتو آتي بارنتو آتي بارنتو أب جرافيري اللهو كاب جرافيرون أب تخبابي أسر يالو تزتاتات كاق ساب حجي أب رس يالو أبو زنو ورو سبات أبو زنو سبات ساب حجيها يذكرني ولا بدحرنا سنت أب كل تشحن حدن كل تشحن ساب كل تشحن حمشتن شدشتن زنو رحمة مرت أب بارنتو زل زنو ورقو غا بزوحات قد عيم تقادلتي كساب أب فورتو أب سفلالي تكالا زلوهم سب دوكانات سبت كلاس سب كامبانتات ما تبقى إفل مبارك قدفا نبارون تو مزقة دفقو بارون تو أزيا استراتيجي كويت بوتايا أبتنا شحن شو عتم يتن سبعة شو عتم سبعة شو منتن عامة مرت إرترا سمانيا هم ميتنا سازن ورط اللقزية بارون تو أبتح تسألها نيرا عدغيح أبتح تسألها نيرا أسمرا عسبا باسعين زيانين أبتح تسألها أزنا برافت أوانتي بارون تو حيال عرضي نيرو أبشحن شو عتم سبعة شو منتن عامة مرت كلتين ودبات حزب ابو مبارن تقادلو حرم تيرتران بوغن معربون بوغن مبرق المسيون فورتو خد كعفتينم جن اتي اوز نبر حيل صلاي ازي حيال سلا زنبر زي تقمتون حيلي اوش سلا زنبر اتي زنبر متقعت فشلو نفسو كفنا نفلت او هوا غا تخفيلو كاب كلتي ودبات كاب كلتيام تقادلتي ابو واغا خفيلم ابو دمنتيو او عصمتي تقبيرلو ابو ها سبع تقبيرم الله كغيد مباركوس مغنياتو بارون تو بمتاع استراتيجي قايت بين حجي بزح بلوكوتات هالو بلوكونا غردت هالو بلوكونا شامبوكولو بلوكونا تخومبيان شلالون ادهاكين غيركا ازغا نبادمي زغي ترغياون هالو بيت حدغا تغيل زوردكا نسسني زورد هالو مبار حجي بارون تو ادغنا مايو بارون تو سفالا ليتي او دولو اسمات سفالا لي ناي كونا ما اسماتيو بزحت تقمطو خنا ماها ابارنتو كم زلو فلت بزحت كا انا زفلتم اب بارنتو الو غليم كا ها بارنتو مسيم مسين اب امريكان اب كندا زاتون زاتون كا هم زلو نفلت حد حد ناي بارنتو ناي كنا ما قالت كا دربي دربي كبر لكم غلي مغنياتو حد حد خابت زولون تاعي حجي نا ابنت قبل جن كيغاغي كيغاغي حتى قالت غلغل زي رسعك وانا الله
ኣብቲ ባሮንቲ ዝነበርኩሉ ግዜ ንጥቀመላ ዝነበርኩ ማለት እዩ። ክኸይድ ግን ክወፅእ ፕሪማ ካንትሪ በፂሐ እየ። ፕሪማ ካንትሪ ክበፅሕ ከለኹ ንወገን ፀጋም መንገዲ ተቆምቢያ ገዲፈ ኣለኹ፣ መንገዲ ዳሰ ገዲፈ፣ መንገዲ ሽላሎ ገዲፈ። ተኽኢለ ክወርድ እሞ መን ትመፅእ ሕጂ ካብኡ ተሰነ ዲኹም ክትብሉ ኦማሓጀር ዲኹም ክትብሉ ኖ ካብ ባሮንቲ ውፅእ ምሰልካ ከዓ ጎኘ ጎኘ ትበሃል ከዓ ሓውሲ ከተማ ኣላ። ተቐማጣ ክንደይ ምዃኖም ኣይፈልጥን፣ ግን ንኡስ ዞባ እዩ። ጎኘ ከዓ ዓድናራ እዩ። ጎኘ ዓድናራ ናይ ናራ ሕርሻን ኣግማልን መጓሰን ዘለዎ እዩ። ንእስቲ በለት ከተማ እያ። ንግዲ ሸቐጣሸቐጥ ድኳናት ዘለዋ፣ ግን እቲ ቦታ ከዓ ኣሰረይ ኣብኡሎ፣ ደም ናይ ሰማዕታት ኣብኡሎ፣ ዕፅምቲ እውን ኣብኡሎ። እዚ ሓደ ካብቲ ትዝ ዝብለኒ ዝራመን ሃገርካ ጥቕሚ ተዓዘባ ፍቅሪ ናይ ሃገር፣ ፍቅሪ ናይ ዓደይ፣ ፍቅሪ ናይ መሬተይ፣ ፍቅሪ ናይ ዝኩሉ እዚ ካብ ምብራቅ ንምዕራብ ዝኸደሉ ዘለኹ ኣብ ውሽጢ ዝልበይ ኣሎ። እቲ ፍቅሪ ኣብ ደመይ ኣትዩ ኣብ ሃገር ሸረክረክ ዝብል ዘሎ ጉዳይ ምዃኑ ንምግላፅ እየ ዝኸይድ ዘለኹ። እምበል እኸይድ ሕጂ ካብ ጎኘ ክወፅእ። ኣብ ጎኘ ሓደ ሓርበኛ ተጋዳላይ ኣብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝነበረ ከዓ ስውእ እምበይ ሕድሩ እዩ እምበይ ሕድሩ በዓል ሆቴል ነይሩ። ኣብኡ ምስ ስድራ ቤቱ ዝነብር ዝነበረ ሓንቲ ኣብ ጎኘ ወርቃዊት ጎኘ ሆቴል ተባሂሉ ኣብኡ ነይሩ። ኣብኡ ንዕርፍ፣ ኣብኡ ንበልዕ ንሰቲ ነርና። ምስ እምበይ ሕድሩ ከዓ ፅቡቅ ኣፍልጦ ስለ ዝነበረኒ። ካልእ ጎኘ ሓንቲ ካብተን ማዕድናት ናይ ኤርትራ ዘለዎን እያ። እዚ እምነበረት ዝበሃል ከዓ ካብ ጎኘ እዩ ዝኸይድ። ካብ ጎኘ መካይን ተፃዒነን ዝኩሉ እምነበረት ዝበሃል ከዓ ወፂኡ ብመካይን ተፃዒኑ ከዓ ናብ ጊንዳዕ ይወስድዎ ህግደፍ። ኣብ ጊንዳዕ ተፀሪቡ ከዓ ተፈላለየ ቅርፅን መልክዕን ሒዙ ከዓ ንስግር ባሕሪ ንሸጥዎ ዝነበሩን ዘለውን እዩ። ስለዚ ጎኘ ከዓ ሓንቲ ካብተን ሃብታማት ከተማታት ምዃነን ንእግረ መንገዲ ክጠቅስ እረይት እንታሕት ገፀ ይውረዱ እሞ ከይመስልና ናበይ ክንበፅሕና ሕጂ ሃይኮታ ሃይኮታ ገዲም ሃይኮታ ጀዲድ ተባሂሉ ዝፅዋዕ ኣሎ። ናይ ቀደም ሃይኮታ ፍርስራስ ዘሎ ኣሎ፣ ግን እቲ ሓዱሽ ሃይኮታ ብዙሕ ዝበለ ህዝቢ ዘለዎ ሓብሲ ከተማ ኮይኑ መብዛሕትኡ ከዓ ብሕርሻን መጓሰን እንደገና ከዓ ብጀራዲን ዝነብር እዩ። ጀራዲን ከዓ ጋሽ ኣብቲ ጥቁ ስለ ዘሎ መብዛሕትኦም ናብቲ ጀራዲን ውዒሎም ብእግሮም ገሊኦም ብሽግለታ ገሊኦም ብካሮ ዝመላለሱ ሰባት እዮም። እኸይድ ንታሕቲ ገፀ ኸይድ። እዚ ኩሉ እዚ ከዓ የማን ፀጋም ናይ ጀጋኑ ዕፅምቲ ከቢብዎ ዘሎ እዩ። ኩሉ እቲ ሃገር ብዕፅምቲ ናይ ጀጋኑ ዝተኸበ እዩ። ሃገርና ኤርትራ ብዕፅምቲ ጀጋኑ ዝተኸበት ሃገር እያ እንተበለና እምበር ምግናን ኣይኮነን። ክወርድ ሞ ሓላበ ይበፅሕ ኣለቡ ኣለቡ በፅሕ ካብ ኣለቡ ክበፅሕ ከይበፅሐ ከለኹ ግን እዚ ዓበይቲ ኣኽራናት ኣሎ። ንወገን የማን ክትወርድ ከለኸን ሰሜን ዘሎ እዚ ሓደ ኤሊት ዝበሃል ኣሎ። ጎቦታት ኤሊት ዝበሃል ዓበይቲ ጎቦታት እዩ። ሰብ ዘይድዎ በላሕቲ እዩ። ኤሊት ዝበሃሉ ብሄር ነይሮም ብሽሞም ይፅዋዕ ኣብቲ እግሩ ስለ ዝነበሩ እቶም ኤሊ ዝበሃሉ ኣብ ምጥፋእ ገፆም እዮም ዝኸዱ ዘለዉ። ብዙሕ ብዝሒ ዘለዎም እውን ኣይመስለኒን። ካብኡ ምስከርና ሕጂ እምበር ኣብ ኣለቦ ወሪድና ካብ ኣለቦ ትክልና ከዓ ናበና ንክእል ዘለና ሕጂ ንተሰነይ ገፅና ንክእል ዘለና። ተሰነይ ዕብይ ዝበለ ከተማ እዩ። ዓብ ከተማ እውን ክበሃል ከኣል ካብቲ ጋሽ ባርካ ንብሎ ዘለና ብዙሕ ህዝቢ ዘለዎ ብዙሕ ድኳናት ብዙሕ ትካላት ናይ ንግዲ ዘለዎ ተፈላለዩ ብሄራት ዝነብርዎ እዩ። እዚ ከተማ እዚ ከዓ ናይ ንግዲ ከተማ ወይ ካልኣይቲ ወይ ሳልሰይቲ ወደብ ተባሂላ ትፅዋዕ። ሳልሰይቲ ወደብ እያ እዚኣ ተሰነይ ትበሃል። ምክንያቱ ምስ ሱዳን ብቀረባ ትረከብ ስለ ዝኮነት ብኢትዮጵያ ብሕመራ ዝመፅእ እውን ብቀረባ ናይ ንግዲ ቦታ ስለ ዝኮነት ተሰነይ ሳልሰይቲ ወደብ ናይ ኤርትራ እያ። እምበር ሕጂ ተሰነይ ቅድሚ ምእታወይ እቲ የማንን ፀጋም ዘሎ ንፀጋም ክወርድ ከለኹ ሩባጋሽ ኣሎ፣ ጎኒ ንጎኒ ዝከይድ ሩባጋሽ ኣሎ። ብርቱዕ ክመፁ ከሎ ድምፂ እውን ትሰምዑ ኢኻ፣ ናይቲ ውሕጅ ክገማጠል ከሎ ትሰምዑ ኢኻ። ንወገን የማን ካ ታባ ከሰሎም ዝበሃል ኣሎ። ከሰሎም ኣዝዩ ከውሒ ቅርፂ ናይ ሽጉርቲ ዘለዎ ኣብ ዝተፈላለየ ማፕ ክትሪእዎ ትኽእሉ ኢኹም። ታባ ከሰሎም ምበሃል ከሰሎም ብምንታይ ቋንቋ ምዃኑ ኣይፈለጥኩን፣ ግን ኣብ 1984 ዓመተ ምህረት ተሰነይ ክትህርም ኮላ ዓሊ ግድር ናፃ ክትወፅ ኮላ ከምቲ ወዲ ሻውል ዝበሎ ደርሆም ነቀወየ ዓሊ ግድር ኣብ ዘይሰዓቱ ደርሆም ነቀ ኣብ ተሰነይ ኣብ ዘይሰዓቱ ኢሉ ክደርፍ ከሎ ኣብቲ እዋንቲ መጥቃዕቲ ክትካየድ ኮላ ኣብ ተሰነይ ጴጥሮስ ሰሎሞን እዩ ዘካይዶ ነይሩ ነቲ ኩናት። ዝመርሖ ዝነበረ ነቲ ኩናት ጴጥሮስ ሰሎሞን እዩ። ጴጥሮስ ሰሎሞን እምበዓል ኣብ ኮሰሎም እዩ ነይሩ። ናይ ምእዘዝ ቦታ ኣብ ኮሰሎም እዩ ነይሩ። ኮሰሎም እምበዓል ሕጂ ጦር ሰራዊት እውን
ጴጥሮስ ሰሎሞን ኣብኮ ሰሎም ኮይኑ ኣብቲ ጎቦ ኮይኑ ይእዝዝ ከም ዘሎ ስለ ዝፈለጡ እንታይ ኢሎም ኣውፅኦም ላዕሊ ኮሰሎም የጴጥሮስ መምርያ እዚ ታሪክ እዩ። ምናልባት ሕጂ ተካሒዱ ኣሎ በቲ ስርዓት ዝኾነ ይኹን ነዚ ጥቕስ እዚ ዝጠቅስ ሰብ የለን። ከይጥቀስ ጴጥሮስ ሰሎሞን፣ ከይጥቀስ ሃይለ ወልደ ትንሳኤ፣ ከይጥቀስ ዕቁበ ብርሃ፣ ከይጥቀስ ማሕሙድ ሸሪፎ፣ ከይጥቀስ ብርሃነ ገብረእግዚአብሔርን ወዘተን ወዘተን ወዘተ ዝበሃል ስለ ዘሎ ክብርታት ናይ እዚኣቶም ውን ፍፁም ክዝከር ስለ ዘይብሉ ታባ ኮሰሎም ንመንእሰይ ክነግር ዝኽእል እንታይ እዩ? የጴጥሮስ መምርያ እዩ። ክልቲኡ ዋላ ኣብ ግዜ ናይ ባሮንቱ ዝነበሩ ኮይናት እውን ከባቢ ፕሪማ ካንትሪ የጴጥሮስ መምርያ ዝበሃል እውን ሽም ወፂእዎ ነይሩ። ክኸይድ እምበር እቲ ቢንቶ ናይ ጋሽ ክሰብሮ ቢንቶ ብሓፂን ዝተሰርሐ ቀደም ፈሪሱ ስለዝነበረ ሕጂ ከመይ ከም ዘሎ ይፈለጥኩን፣ ግን ኣሰረ ያብሎ ትዝታታት ኣብሎ ምክንያቱ ዝረመን ሃገርካ ጠምትዓዘባ ከም ዝበሃል ከልና ተሰነይ ኣቲና ተሰነይ ጅራፍየር ዝበሃል ኣሎ። ካብ ጅራፍየር ከዓ በቲ ሓደ ወገን እውን እንታይ ዝበሃል ኣሎ? እቲ ስጉ ሻዕቢ ስጉ ሻዕቢ ንጎ ድሕር ከትካ ሰዓት ትሽዓት ሰዓት ዓሰርተ ጀበና ኣውሎ ፀባ ውሎ ሻሂ ውሎ ፉር ውሎ ቁርሲ ውሎ ኩሉ ነገራት ውሎ ክብዳ ውሎ ናይ ምሸት ክትመፅእ ከለካ ከዓ እቲ ስጉ ሻዕብ ክትሪኦ ከለካ ተሰነይ ኢልካ ኣይተኣምን ኢኻ። እቲ እውን ዘሎ ህዝቢ ኣብኡ ዘምሲ ኣብኡ ዝድረር ሸያ ዝበሃል ኣሎ ኣባጊዕ እቲ ተሓሪደን ኣብኡ ብሸያ ተጠቢሱ ዝበልዖ ህዝቢ ብጨና እቲ ከባቢ ክትሪኦ ከለካ ብመብራህቲ ክትሪኦ ከለካ ሲ ተሰነይ እዩ ዝክትብሉና ኣይትኽእልኒ ካ ምሸት ድሕር ሰዓ 8 ክሳብ ሰዓት 11 ክትሪኦ ከለካ ተረጊፁ ትዝታታት ኣብሉ ዝራመን ሃገርካ ጥምቲ ዓዘባ እምበኣር ሕጂ ካብ ባፅዕ ተበጊሰስ ናብ ተሰነይ ኣትየ ከምቲ ዓንቲ በይ ዝበልክዎ ከዓ ካብ ፍልፍል ተበጊሰ ንዓደይ ዛግር መቐረበን ነይሩ። ግን እቲ ኩሉ ኣነ ዝረገፅክዎ ቦታ ክዝክሮ ከለኹ ዝራሙን ሃገርካ ጥምቲ ዓዘባ ኢለ ኣርእስቲ መሪፀ ኣብ ተሰነይ በፂሐ ኣለኹ። ኣበይ ገፀ ከይድ ሕጂ ካብ ተሰነይ መደምደምታይ ስን ኣበይ ገፀ ከይድ ሕጂ ክልተ መንገዲ ኣሎ። ትኽኢለ ንምዕራብ ገፀ እንተኸትኩ ንዓሊ ግድር ክኸይድ እየ፣ ትኽኢለ ንወገን ደቡብ ተኸትኩ ከዓ ንገሎች ክኸይድ እየ። ናበይ ሕሸኒ እምበር እቲ ናይ ኤርትራ መሶብ ዝበሃል ናብኡ ገፀ ክኸይድ እምበር ናበይ ገፀ ከይድ ሕጂ ንገሉጅ ገፀ ከይድ ኣለኹ። ገሉጅ ገሉጅ ከዓ ኣዝያ ሃብታም ሓውሲ ከተማ ብፍላይ ቀደም ኣብቲ ከብቲ ህጣራታት ዝነበራሉ ዝሽየጣሉ ዝነበራ ላም ገሉጅ ተባሂላ ኣብ ዕዳጋ ሓሙስ ትሽየጥ ነይራ። እዚ ንመሰረት ተቀዳመት እዩ ንዓኹም እዞም ተሓረወት ምክንያቱ ላም ገሉጅ ኣብ መርዓ ኣብ ሕፀ ክኸውን ከሎ ኣብ ክበሳታት እንዳጓል እንታይ ኢሎም እዝዙ ነይሮም? ቀደም ላም ጎልጅ ኢሎም ይእዝዙ። መፃፅላምካ ይብልዋ መፃፅላም ትበሃል ናይ መን እያ? ናይ ጎልጅ እያ። ጎልጅ ኣዝዩ ሃብታም ስለ ዝኾነ ናይ ከብቲ መራብሒ ዝበለፀ ቦታ መሶብ ናይ ኤርትራ ስለ ዝኾነ ጎልጅ ጎልጅ እንታይ ይብልዋ? ብዓረብ እንታይ ትበሃል ጎልጅ? ጎልጅ ኣነያ ትረጅዕ ለልዓጁ ዛቢነያ እዚ ብዓረብ እዩ። እስኪ እንታይ ከም ዝበሃል ብዓረብ ካሕቶትላ ገሉጅ ኣነያ ትረጅዕ ለልዓጁ ዛቢነያ። እዚ ናይ ጎልጅ ካብ ጎልጅ ንወገን ምብራቅ ወይ ንወገን ፀጋም ዘሎ ቦታታት ንድሕሪኢካ ከ እንታይ ይበሃል? ጀበል ሓምድ ትበሃል። ጀበል ሓምድ ሓምድ ወዲ ገርሰት እዩ። ሓምድ ወዲ ጀበል ሓምድ እዩ። ሓምድ ኣብቲ ቦታ ዝነበረሉ ሓምድ እድሪስ ዓዋት ትዝታ እምበኣር ኣዝዩ ከቢድ ትዝታ እዩ። ረዚን ትዝታ እዩ ዘሎ ዝኩሉ መንገዲ እዚ ዝረመን ሃገርካ ጥምትዓዘባ ክንብል ከለና ሲ ረዚን ዝኽርታት እዩ። ሓምድ እድሪስ ዓዋት ዝተጋደለሉ ዝረገፀሉ ቦታ ብሩኽ ቦታ ጥሉል ቦታ ለምለም ቦታ ታሪካዊ ቦታ ናትና ቅርሲ ናትና ቤተ መዘክር እዩ ጀበል ሓምድ። ምክንያቱ ገርሰት ንሓምድ እድሪስ ዓዋት ዝወለደት ዓዲ እያ። ገርሰት እቲ ኣዝያ ሃጥር ዝኾነ ሓምድ ድርስ ዓዋት ዝወለደትልና ጀበል ሓምድ ከዓ ዓብ ጎቦ ኣብኡ ድቡ ነይሮም ኦፕሬተራት ኣብ ዝተፈላለዩ እዋናት ካብቲ ከባቢ ኩናት ነይሩ። ቅድሚ ናፅነት ዝነበረሉ ግዜ ደውደ ይበል ናብ ጎልጅ ይኸዳ ምክንያቱ መዕለቤተይ ስለ ዝፈልጥ። ካብ ጎልጅ ከዓ ውፅእ ምሰልካ ክልተ መንገዲ ሎ፣ ሓደ ንተበልድያ ዝኸይድ ኣሎ፣ ሓደ ከዓ ንገርገፍ ዝኸይድ ኣሎ። ተበልድያ መብዛሕትኦም ቀደም ብግዜ ሃይለ ስላሴ ተሰዲዶም ዝመፁ ኣብቲ ቦታ ዝወረዱ ብሄረሳሁ ኣለዉ። እዞም ብሄረሳሁ መሬት ኣለዎም፣ ቦታ ኣለዎም፣ ሕርሻ ኣለዎም፣ ከብቲ ኣለዎም፣ ኣግማል ኣለዎም። ናይ ብሄረሳሁ ዓዲ ዝበዝሑ ኣብ ትቤልድያ ይነብሩ። ከምኡ ማሸግሊ ዝበሃል ኣሎ ብሄረሳሁ ዘለዎ ኣብቲ ከባቢ ቀደም ብግዜ ሃይለ ስላሴ ዓድታት ክነድድ ከሎ
بطور سراويت حزب حرت كله حدي ما مزوردو أو سفيرهم زلوا عدمي بس هذا وقل مسكت كها جرقف كم زورد الله هو بزح حزب السودانية هذا زنور أنا زنور كل جزية جن بزح جزية أو تمال على لسه رجيس أيه تبوتها أو بونسيتي أو سباستي أو نجرابلي أو تفعل عليه قرسان تمسي يعني خييت كاو خام بارحج تخيلين عبيز خييت الله حجي كابازع تبقسن بارحج نقوم حجرات الله سبقوا محجر لهم دو سب قول لي جعل لهم دو اسكي كاب ام حجر وزي مسلنا تخبا بي مان ساقام دلو قرات نامل قرات نامل اللي هم تقسن خل وزي مسلكو كاب قرقاف ام بار حجي اب تخبا بي نايمن قرات اللو نايمان تخست قرات اللو اب قرقاف كيد كبل كاو خان وغر مبرق وغر معلم دالك كله لي حرشة ناي سمسم بوتاتات ناي منشالة بوتاتات كفر سراويتات ناي هيك دفكا نتو كله عاوز نور حارستاي مريتو احدكم بعلم نتحرشا سمسم مثلا نظرو تحرستاي كله كيديو كاو تباريريو قدمي 10 عامات وي قدمي 8 عامات نتو كله عاوز نور حرشاتات ناي زوم عاوز حرس نورو حرسات تغديفهم مريتهم كله تغديفي اذا حدا خبتي منتيل كاغزا وي شفيت كاغزا وي سبقي كو نبر زبحال ميلا ناي إسياس مخارو خا كل جزء نزار بولو زين برنان زلنا لان حكي مبارح جخاو خيط كل خو تغلنا نو ما حجر رزنا خيط كلنا نو غير مبرع قزنا نتحر خيط ناون جبل مرافعين زبهال الله جبل مرافعين أنا تت أيسي أو قاش بارك مصورتكو أم حجر مصورتكو أب جبل مرافعين أتوم ناي مريت زنو برو مرحتي أتوم مريت زنو مرحو زنو مرحيت أبون عاي مريت هبمني حارس خبر لي اسم سمن مثلا مريت هبمني بنيو نو سمحرو ودقايم ابو سمون قايم بنيو نو سمحرو ناي مريت اكاد ناي مريح شما ناي مريح شما قال لي سلازي نبره بعلو رقيصو متيرو ناي مريز هبني ات مريت كا اولو زرقصكو اسركا اولو زرامون هاجر كات ام تعزبان بار حجي كاباس كابس قالت كتان كتاب جبل مرافعين بس يحلو اللهم دو أبون ده من قرات الله نحيلنا عند بعض البيئة نقرات الله كان استفعل اليوم حلف مثلنا ون معلومة معلومة ون الله خم معلومة وسم مثل كون تغير نبي تغير كا ناب قرات جوميترا قرات جوميترا تبال جوميترا أبش حين شعر تميت أنت سعى كل تنعم تمرد كاب سعودية مسيو إنفستمنت زقبرة بزح كان زب زف سسلو بزح عمت كا كبلت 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 نبال زغير زنوره جوميترا الله ديالن لنا حجاي فلتنكن قرأت جيومترا قات خباب غلو زر غصنا يون ستنك أسا غصنا اللون سواسا أنا اللون أسرنا أبو الله صاحب جي زر رامون حجر خات أم تعزبا كان مبرق نام معرا قيد مارج نام أم حجر أم حجر أدي أم حجر نتا أنت تفعل ليو نشتي كتما جن أزي هابتام بسبع بتسمي بستفعل لي كبتي إزاي بحالة خبتي كلتا بتري سلسة بتري زنبروهم أنا أكل تشحن شديشتن كل تشحن شومنتن زنوبر كله جزية كلتا بثري حدا بثري زنوبر محبتمت إرتراوي عن سب كبتي أو نيرمي بس أبا بجري كانت سبا انزح اللبا إزاي بحال من شيء نايت اسمي إزاي بحالات أب حدا معلتي بجري كانت اسمي زوارت زنوبر حرصت أب تخبابي أتبي غفل نوغر مبرأ نحرق تكها كأجروز بحال الله كأجروز أزي ولا خبطة إذا أزي لمعبطة سمسم مشال عزهاب كيز قبل حفتان بوتا كابو وس مثال كعمل الله أي ترف زب حال قال أي ترف كا إتا نه ورك بوتا زي بحال ورك العلم ريت وسيو أو كنت شحن حمشتن عم تمهرت زي بحال ورك زي بماي برتوع ماي مس مسس كاب تحت وسي توركس عبد مريت قبل على غوينو حدا سباي كاو كيدو حارس كله ترياس وركي حدا كيلوز غون وركي تسكيمون أبو محجراتيو أب كنت تاوركي زحبا وي تمزبل كا اتا مسير سلاز نغرا مكل حال سميعم ناي تغلى ما نجو سراويت كيدم نخول اريم نتو تاو زخون يكون سب كين قسا قسا حاجي ام حيزم ازي بحال وركي كاب اي ترف ترخي بي ازي حدا خبتي تزدبلني كبابي جبل مرافعين كيد كلهو قاچرو فولتي يا صبيغه اي ترف فولتي يا صبيغه تركزي يا صبيغه فولتي اب تخبابي زنوبر حرستون بحكي هابتامات بحكي نفعات بحكي سفغري كاب سفالة لي عورجاتات زموسيام
كاب حماسين اللو أكلو قزي اللو سوريا اللو أسلام كاللو ساهو اللو تقر اللو أم حجر نخولو تفالا لي بيهارات زحازت اتحب حب عدئة موسوبيا ناي بحكي وشاطئة ناي هزبي ارترا تازع بيت حبتي تكزغا أو قزي هرم تخيط كله إزي بحال ماي إزي بحال سخوني هو طريق كسغرو سب كسغرو زي كل بوتاتات مخانو بزاقات عمزي اتي زرامان هاقركا تمت عزب بازب بحال تزدا أب حنقولي أب دمي اللو كابتو ماو زنوبرو خا من تزيب لني أبو محجر زنوبرو ردي مغسي ردي ذكرو بزحات اللو ذكرو مقن ردي بعال حايو ردي كلتا بتري أحاني رنو أب أي ترفي بوتو دنبردو هذا بحال اللو بنات شي من السوا كلتا باتري كلتا ميت خفتني رانو ردي اصبي غز فولتو بوزح غزي بحنساب زعلنا تزاربنا تنقساقسنا كخيدو كملس كابو محجر قرب كيت كبل مو كملس وصل كبل كابو محجر مو يخيد كله صرغا صرغا خيد الله ابي يز بصح لهم بار افتا بينتو دوب ناي حمران ناي ام حجر زين كلتين زين كا بينتو علون ببنتين زرخبا بوغن ارترا بلوكولو ناي ارترا مقواتاتاري بوغن حمرخا ناي تغراي بلوكولو مقواتاتاري تابينتو اصي بغز فلتاخن ديكزي سغر كلان كن ديكزي ابتخبابي ستنقا سقص كلهم سلزو غني اصي بيغو تزيب لاني تبينتو ابغزي هالي سلاسي تسريو ناي موتاتا باخو ديه ابغزي هالي سلاسي تسريو ابغزي هالي سلاسي خسرح كله مجمرتات بوتا والقايت زبحال دانشا زبحال زغول زي ناي سمسم بوتا ناي سليت بوتا چاكا زنبرتم قداموت ابو مسمسو حدا خفتم قداموت ابو زنورو ابو تسفي عدوا زبحال تسفي عدوا انا اب شحن شعات ميت انت سعين شدشتن تتعي سوسي ابو زنور كل قزي انا ابو تسفي عدوا اصبي غبا كان فرضو ابو تسفي عدوا زبرنا انت ايو قدم قزي هايل سلاسي ناب حمرا مسيني راه هايل سلاسي ابو حمرا مسيو دحر اب حمرا مس مسن تو حارسوت كلهم اكو بليلو حارسوت اكيبم تو حارسوت زنورغا بعلى ابو تسفع عدوا ابو تسفع عدوا بتجيتي ثلاثه تراكترات نيرنو ابو غرن زبالا ابو غرن زبالا تناي قد ماس فرغسن زبالا ابو غرن ثلاثه خفتم ازم حفته ما زنور بتجيتي نقولهم تو حارسوت هاي لزلاس مس اكو شيو انتي تدليو منغسي ايثيوبيا انتي كغبرلكم تدليو حاجتو ثلاثه نغرات غريبا حنتي قدامي زغربا قدين تايو مس ايرترا ام حجر زرخ بينتو سرحالنا يلومو قدامي حتو يزي مغنياتو تنزاج الا حنبر عين خيلنا نحنا زر الا الناس مسما لنا ما شلال لنا نقدر نكبر مس ايرترا نحن قوينو نحمر زرخ بينتو يسرح تصحيفه قال ايتي ازي خباب زلنا يا شفاتو بزحات زنقاسقاسلو سلازخون بوليس نوطاني بوليس ابزي يمسرت لنا تصحيفا سال سيد انت كنت تخون تقولوا مستحبتان بوتا مخان حبتان بوتا عد سمسم عد مشرع عد غنزب عد خبتي سلازي نبرت حمرا سال سيد لما هاي سلاس لبا ما تيمنيرو غنزبنا مقمتي سلازي يقولوا اب غدغات كو اترا سلو نقبرو بانكي كفتلنا يلو هاي سلاس نسلس ينزين صحيفون كاين اب زحات سير غزي زختكبر يلو صحيفون كايدو نسلس ينكا تكبروا ابو تسفع عدوا حجي تايلي ابو تسفع عدوا اسمرا بياسا ميكيل ابو زح غزاو تنيرو اب كاو سستان تا اوتو بزح غزاو تنيرو خابتم قدامت حابتا مات ناي حمارا زنور سلا زخون كابتا بين توكن كملسي ابو تسفع عدوا حجي نهايل سلاسي بخلت ايدم سلام مسبلو كفان و خلو سلام مسبلو ابو تسفع عدوا نابت حرشا ناب غراتو مسكدي ابت اوانتي حمسا شقالو نيرم نيلو بيتسفع عدوا حمسا سراحتنياتا حجي خمس كل بيت اسفع عدوا كلهم تمشك على خاني طعنا هبل لي قويت هايلم بغلطة إذا مقرم كان بيت اسفع عدوا سلام يوم زول ونيرم كم جلهم كاتو كل بيت اسفع عدوا حجي نهايل سلاسة سلام المسمس أخم كذا ما تم سرحت إني تات مسيم أبو بيت اسفع عدوا أبا كلهم صنعوا أبا كلهم صنعوا أبا كلهم صنعوا لو ما عالت زائد زيا إذا نهايل سلاسة سلام سلاس ولد شو عت ما عالتي سلام يا بلوكمني شو عت ما عالت رأيك حس بانيلو تزغرم شو عت معلتي مغنياتو اي جان هوي سلام سلاز بلد مس جان هوي استرا خبت سلاز غنزيا دحر حجي شو عت معلت سلام كيتولين اليم شو عت معلت قايدي هاد حاصب كنيل ابو تسفي عدوا
كساب كندي نيرت نهاية سلاسة قد اتي زنبر اوان كاشعو لكع بنتو تسريحو بوليس مسيم حمرها بانك كوميرشال بانك اوف ايتيبيا تمسريتو ازي زانتا مدم دم تايو زرامون هاجر كات ام تعزبا كابتا بنتون دحارت لزغونت مريتي كابتا بنتون دحارت لزغونت هاجري كابتا بنتون دحارت لزغونت تا انا درغس كوان دم نتابزل لو هاجري ابا هوت كابتا بنتون بار ملسيلي ابتي عد سبان عد اسمن عدي اغلن اب ام حجر اطويلي دك ام حجر اللهم دو دك ولج اللهم دو دنبردي تذكروا ده أي طرف تذكروا ده مبارحجي زرامون حجر كاتم متعزبة كباز اعتبر جسي أم حجراتي